السلام علیکم، امید کرنا سارے بھائی سنگت ساتھی ٹھیک ہوسو، سارے ویور سارے ٹھیک ہوسن۔ اڄ اساں ویندے پئے ہیں باہو سلطان دی دربار تے، اتھاں کوں اساں زیارت تے ویندے پئے ہاسے تے اڄ اساں ادھا سفر کر گھدے خیر نال۔ عوام وی ویندی پئی ہے، عوام وی دھڑو دھڑ ویندی پئی ہے خیر نال تے اساں سفر تے ویندے پئے ہیں تے اتھاں ونڄ کے تہاکوں اڄ زیارت کرویسوں، اساں زیارت کرنی ہے خیر نال تے سفر تے ویندے پئے ہیں۔ سفر دے دوران ہر بندے واسطے زندگی دا سفر سوچݨا چاہیدا ہے کہ دعا کرنی چاہیدی، سفر یا اللہ نال ٹھیک رہے۔ تے اساں ہݨ وین نکلدے پئے ہیں سفر کر کے۔ چل احمد بھائی کک مار سکوٹر خیر نال۔ تے اساں ولا ہݨ موٹر سائیکل کک مار گھدی تے اساں ہݨ ویندے پئے ہیں خیر نال۔ تے ویورو ساݙے نال نال رہوݨا ہے تے اساں جیڑھی اڳلی ویڈیو ݙکھیسوں، او وی بڑی خوبصورت ویڈیو ہوسی۔ تے اساں ہݨ خیر نال ݙیکھو سفر تے ویندے پئے ہیں، سفر اے ݙیکھسو کہ ہݨ سفر تے ویندے پئے ہیں خیر نال۔ اڳوں ہارن مریندے پئے، اڳوں پتہ نہیں کوئی بندہ ہے، شکیدی ودا ہے خیر نال۔ جیویں چاچا جیویں، اڄ تاں گرما لڳی ویندا ہے۔ تے اساں ہݨ خیر نال اساں ہݨ خیر نال شبیر آباد پہنچ چکے ہیں تے شبیر آباد توں اساں مڑسوں رنگ پور روڈ تے، رنگ پور روڈ تے مڑ کے خیر نال اے تاں ݙکھیندے پئے ویڈیو چ۔ اساں ہݨ شبیر آباد پہنچ چکے ہیں۔ خیر ہے، خیر ہے۔ اساں ہݨ نکلدے پئے ہیں وݙے روڈ تے، وݙے روڈ تے چڑھ ڳئے خیر نال، اساکوں گھن ونڄے زیارت تے۔ اساں ہݨ پئے ویندے ہیں۔ سارے ویور نال نال رہسو، کیونکہ اساں تہاکوں ہر ویڈیو اچھی توں اچھی ویڈیو ݙکھیسوں کہ اچھی توں اچھی ویڈیو تہاکوں لڳے۔ اے بھائی جو بیچ کے خیر نال برون دے علاقے دے شبیر آباد برون ہے۔ بیچ کے رکھی ہوئی عوام۔ ݙیکھو ہݨ کیا پئے کریندن، کیا پتہ لوکاں دا نقصان وی تھیا پئے کݨکاں دا۔ ہوا تے بارش نال جیڑھی کݨک سل ویندی، لیٹ ویندی، اوندا نقصان ہی ہے۔ تے اللہ خیر کرے تے او ٹبے نے شبیر آباد والی سائیڈ تے ٹبے مشہور دو نے۔ تے اللہ تہاکوں وی گھن آوے کہ ساکوں وی گھن آوے۔ تے بس وی آندی پئی، جیندے نال لکھا ہے بلوچ برادر۔ تے ݙیہدے آں کہ دور تے نظر آندی پئی ہے۔ تہاکوں وی ݙکھیندے ہیں۔ بلوچ لکھا ہے، بلوچ۔ جیویں اڄ تاں اڄ کے رنگ پور اتھاں آندی کھڑی ہے۔ کیوں پتہ رستہ صحیح کائنی کہ کیا مسئلہ ہے۔ اے آندی پئی خیر نال۔ ویورو، اے ݙیکھو تے خیر نال تہاکوں میں ݙکھیندا پیاں، جیڑھیاں لوکاں پلیٹاں لائن برون وچ۔ بڑا وی آئی پی ماحول بݨایا ہویا ہے۔ تے اڄ ہݨ میری میرے کوں بس تے تہاکوں، کیونکہ نزدیک ݙکھیسوں نا، دور نظر آسی تہاکوں۔ تے اے ݙیکھو نا، اے بس ویندی پئی خیر، اے کݨکاں لوکاں ہیں، ماشاءاللہ، جو، جو۔ اے ویورو بڑے بڑے پیارے پیارے جو نے، او سب نے، اے نا برو، تاں کر کے۔ اے ویورو ݙیکھو، بس آ ڳئی خیر نال۔ اے بس کوئی سفر زیادہ کیتی ودی ہئی۔ تے اساں آکھے تھوڑا جیہا ویوراں کوں ݙکھاؤں۔ گدڑ چاہیے نا، گدڑ ساری۔ ویورو ݙیکھو، روڈ ترٹا پیا، اتنا دا ٻہوں، یعنی انتہائی کونی۔ پنجی موٹر سائیکل واسطے صحیح روڈ۔ پنجی واسطے تاں، چلو پنجی واسطے صحیح، باقی جیڑھے نا، حکومت ساݙی کیا کرے، انہاں دا اپݨا جنجال پورا نہیں مکدا، ساݙا نا کیا مکاوݨا ہے؟ سمجھ آئی نا؟ انہاں دا اپݨا جنجال پورا مکدا نہیں تے ساݙا انہاں غریباں کیا مکاوݨا ہے؟ اساں تاں غریب والی پئے رلدے پھلدے، چلو۔ ٻہوں اللہ دے بندے جمپ لڳدا ہے۔ چلو اللہ زندگی انہاں کوں ݙیوے تے ساکوں وی ݙیوے تے تہاکوں وی نال لیوے۔ اے ݙیکھو ویورو کیݙے کیݙے چݨے تھئے پئن، چݨے تاں سک ڳئے، میں کوئی چݨے تے ہے نہیں کوئی نا۔ چݨے سک ڳئے، بارشاں آیا کائنی۔ تے ٹبے ٹبے نے بڑے خوبصورت۔ انہاں ٹبیاں دی ہک ادا ہے کہ انہاں تے کجھ تھیندی اوکھی شے ہے۔ بارش ہووے تے بارش ہووے، بارش ہووے تے ولا کجھ تھیندی ہے، ول اونج نہیں تھیندی نا۔ ݙیکھو ٹبے صاف پئن، جے ریت پئی ہووے، ککی ریت یا او بوراں چ کڈھیندے یا تلوں کڈھ کے مکاناں واسطے ککی ریت آ ویندی ہے۔ ویورو ݙیکھو، ہک بس لنگھی تے ٻئی آ ڳئی ہے۔ رنگ پور وچ شہر چل پئے۔ اڳے تے ہک آندی ہے تے ݙیہاڑی چ میں تاں ہک ٻئی ویندی ہئی۔ ہݨ ݙو ݙو بساں آیاں پئن تے ݙو ݙو ویندیاں پئن۔ ہݨ اے نظام بݨ ڳئے۔ تے اڳلی ویڈیو سٹارٹ کرݨ توں تہاکوں پہلے ویڈیو ݙیسوں، بڑی پیاری تے بڑی خوبصورت۔ اساں ہݨ امید کریندے اے ویڈیو مکیندے پئے تاں پہنچ کے ٻئی تہاکوں ویڈیو بھراواں کوں ݙکھیسوں۔ تساں نال رہوݨا تساں ویورو۔ تے امید کرینداں تے اڳلی ویڈیو بڑی